السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70، کیونکہ تہاݙا اپݨا من پسند چینل ہے تے بڑے ذوق و شوق نال ݙیہدو۔ تے تساں بھرا ہک یار مہربانی کیتی کرو، ہیکوں ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کیتا کرو، گھنٹی دا بٹن ضرور دباؤ، آل تے گھن ونڄو، کیونکہ آوݨ والی ہر ویڈیو تساں سب توں پہلے ݙیکھو۔ اڄ اساں ہک دوست دی شادی تے ڳئے کھڑے ہاسے، اتھاں ساݙے نال ساݙے پیارے بھرا ڄام مشتاق احمد ببر صاحب تے حسن کھوکھر صاحب وی کٹھے ساݙے موجود ہن۔ لیکن اساں شادی تے پُڄے سے تے ساکوں پتہ لڳے کہ اتھاں دے مہمان خصوصی ساݙی جند، ساݙی جان تے احسان پور دی شان سید ماجد حسین شاہ صاحب اتھاں دے مہمان خصوصی ہن۔ تے ول اساں سوچے کہ ول ساکوں ویڈیو بݨاوݨی پوسے کہ ساݙا پیر و مرشد امدا پئے۔ تے بس چند ہی لمحوں دے وچ پیر و مرشد سید ماجد حسین شاہ صاحب تشریف گھن امسن تے انشاءاللہ اساں تہاکوں اوندا دیدار کرویسوں۔ تے میں آکھیا ایہو سارے دوستیں کوں وی ݙکھاؤں۔ اے سی ݙیکھو ساݙا پیر و مرشد سید ماجد حسین شاہ صاحب گاݙی کوں لہہ تے امدے پن تے شادی والے پاسے، تے اڳوں اساں اوندے استقبال واسطے کھڑے سے۔ ڄام حفیظ اللہ کھمبڑا، ڄام مشتاق احمد ببر تے حسن کھوکھر تے ڄام ارشاد ببر صاحب انہیں دا استقبال کریندے پن، سید ماجد حسین شاہ صاحب دا۔ شکریہ تے مہربانی۔